قفادو يبل سلام يعسل بزبل تيما 11 حمله 2018 عام تمرت اب مسقل الدواباي نسلام زوع سلاماو سلف تخايدو ابت سلاماو سلفي برك زبل تولد تግራይ نبرت كتما አዲስ አበባ ፈቶት ተጋሩን ከሙድማ አማኻር ቀዳማይ ሚኒስትር ምብራቅ አፍሪካን አብ ወንበር ውድብ ስምረት አይተጌታቸው ረዳ ሐዊሱ ዕድመስ ተገበረሎም አጋይሽ ተረኺቦም እዮም ፋና ሚዲያ ኮርፖሬሽን ዘዘራረቦም አብት ሰለማው ሰልፍ ዝተረኸቡ ተወለድ ትግራይ ወይዘሮ ሰለማዊት ካሳ ከም ዝበልኦ አብት ሰልፍ ዝተረኸባ ህዝብ ትግራይ ካብታአት ይወዘሎ ስእነት ሰላምን ልምዓትን ወፂኡ ሰላም ንክነብር ነት ሰላማው ሰልፍ ሓጊ ዘንድ ድምጽ ህዝበን ሙኻን ከም ዝሐሰባዩ መንግስቲ መፍትሕ ከናዲን ቀጺልውን እተብ ትግራይ ዝነብር ህዝቢ ሰላም ይዝደል ዝበላ ድማ ተወላዲ ትግራይ ነዋሪት ከተማ አዲስ አበባ ወይዘሮ ስዕድ ማዓርን ተኾና ህዝብ ትግራይ በብእዋኑ ብዝመጽ ማልያ ዘይብሉ ኩናትን ህውከትን ደቁ ክግብር የብሉን ክብላ ሓቢረን ካብ ሰላም ዳዕል የለም እዚ ኩሉ ህዝብ ወጸነ ህዝብ ትግራይ ድጋፊና ወጺና ዘለና ሰላም አዲታት ይበኻለዋ ቁልዑት ይውድኡሎ ወጣት ይሞታሎ አዲታት የማህልል ኣለዋ بتعمي أنت جفع على الوقت جافي أنا ينزل الوقت زري أنسى بيلن دقيقة بقولت بتعمي أنا زري أنا جر ده حزن نجاريو الزخول نجار كم فيدرال كم حزب كم منجستي وريدهم كريوم كفتح حزب تجري كشيء قبلون تشيء ما يفلتوني إثيوبياوي نايت تجري حزب سلام يزيد اللي يسارحوا لا في زبل سارحي زبل كم من بلاي سلام بسلام وجه بسلام زكاتو يزيد اللي سلام نينا ندلي أبز زلوا من بعلو نايت تجري تولادي سلام يزدل بمتحاورنت بيت مخر سلام اللوت انت تجري استدالو إز سلفي حزب تجري كابتعاتي وزلوت وان سنة سلام كوتس ملا حزب إثيوبيا محبر سب عالم كسرح كم زقبا متحاور ميدان ركب حزبن بيت مخر سلام اللوت انت تجري عي تكبد سفا قليزهم أبت سلف ترخيبهم نجر زقابرو بريزيدنت ودب سمرات عي تجيت عتشوردا زي حجاو جله واحد أو لعله حزب تجري زفت مزلو قفان بدلن كل سبك قاومو كم زقبا حبيرهم لوي نجور زلنا سلفي أو أديس أبابا زنبر تجراي ترح زي خونس أو تجراي سلامة وزخونة من قدي ناورأو كدفء سلزي خاله بقفان بخالوت نعفنا تجواراتن دقامي خفانا قل تقدلو ناو أديس أبابا زمسة بركت بلا من أسيون وزلو اللخنتات سلزلنا دمسك نسمع نخلو عدل متكامل لنا الناس لزعم الناس تجوري حزون حزبي كفانا قلن مدرسة كباسة بسن نسدتن نحرقان كودقن عبيه استواص أزقبر زلو الدحور بجلة أو الدساواز قبر سلفي كمنا يحدنا يكعدد ملالي يجيرو كسولو يفتن الله سمعي يقول المبر زي أكايدا زي كاو استفلي بزغون يخل من قد كايدا زلو خل وقن كمسال أزغصر خالي سيترف قفات أطوي ون زولو قدسات دك عسران خلتن دك عسران ثلاثة عامات كي ترفه مجلس النوصب كم سال أزخنن لعن خلوا جن هزو تجراي كوكينات وصايك نبر زي فكد دحر جوجلة دو كبل هزو تجراي حراز وصل له هنا تحت فتر تفنى قلتناهم اللسو تجراي بحق من قصستر قاقص الله جزءاتها بسرعة كالرقاقص ناود معاد كتملس كيناتن ورا كوناتن نحنسابن حوارون كتأفق نمجوار زخلنا دمس نسمعي أتي أنبا جننن زي حجاون جوجله واحد أبز حزوان نبع فاننج أقوان سرعات كم تغيرن قبل علوتن نباراتنا مرار حتات وجميرو كساب تحت كفال حبر السب زنبرو أمنتن تقبلنتن كم استشرشرن حزب تجرينا تقاومو كم زلون زجلت عدما عبال ودب سمرت ويزورو علماز قبرت عدغيان يا تجري زنيت سرعات يا ونبع فاني كيدينا بتأرى ديمقراطية كيدا يزخير زلو خاب جزينا جزيخ عنا وسخي يزخير زلو زنيت تأرى ديمقراطية كيدا قدم يلون إحنا ونقولنا هلنا وسجرينا هلنا مرار حينا مرار حخوين كاجن سفلي حساب تفكلي هون بزين خدت بكلها يا وخم تلا إن يتلا مسارح غير يزح السب تخاف تجري وتيزلون ببجزيون نتسدد وتصلوا مرار حيخون ترى سبيخون وتصلوا ناوزي كما تخلش ما شو ميزوها و بانداي بحال ترى تجري كم زخنة نيتلا مسارح كم زخنة أيوة أيكون جن شو زي كون تجري زلوا لو تيدللو لو تيزدلي نخد زلنا كايدا ناي بينات كايدا يو ناي ترى سلام كايدا يو ناي ترى لمعة كايدا يو ناي دخنت كايدا يزخير زلو بس خد زلوا جن يتصرف زي كون زلوا سيخسر يزلوا كيف حزب تجري ينصل يزلوا حزب تجري بتقلالن يقوموا يزلوا سلام أو سلفي قبر الله وش تقوم كينو عديسات النبخيا أبوسات النبخي مناسي النبخي لا تصدروا خلوا
أي نقبلن يمزلوا وزلوا نسرعتنا زي مقبالي سلازي أبز حزوان تسرعت كفتي حزب تግራይ እንዳተነጸለ አመጨረሻ ዝበጽ ሁሉ ሰዓት እዩ ዘሎና ህዝቡን ብዝግባ እንዳተረዳው ይዝኸይድ ዘሎ ማለት እዩ ዘይሕጋው ጉጅለ ህወሓት ዕድመ ስልጣኑን ምንዋሕ ዝወስዶ ስጉምቲ ከምቲ ንሱ ዝሓስቦ ዘይኮነስ እኳዳስ ቁልቁል አሽቆልቂሉ ከወድቕን በቲ ህዝቡን ተሰማዕነት ከይረክብ ገይርዎ እዩ በዚ ድማ ኣነተ ሞይተ ዳንዴሬት ብቆል ብዝመስል አካይዳ ስምምዕነት ፕሪቶሪያ ከይትግበርን ህዝቢ ትግራይ ቀሲኑ ከይነብር ምስ ተፈላለዩ ጸላእቲ ኢትዮጵያ ህዝቢ ትግራይን ብምትሕባር ስራሕ ጥፋቱ እናተግበረ እዩ ዝርከብ ኣብ ወንበር ውድብ ዓረና ዝኾኑ ኣይተ ዓምዶም ገብረስላሰውን እቲ ህወሓትን ሻዕቢያን አጻሚዱ ومزلو صمدو طفات مخانون مس شعبي زوعله هوحات قبل على حزب تግራይ سلام كمص ايخلن كبلو غليصوم ويزرو سلاماويت كاسا بغدان اب كلل تግራይ سلام نكعسل منغست وريدو كريو كمزغبا باصنوت حبيرن من مخان كاكنيرك مس منهم تو نغرني سلازي مس شعبي على على هوحات قبل على حزب تግራይ سلام كمص ايخلي كاوينات كاو عنوت كاو سدت وصاي خلي كمص ايخلي سلازي دلو حزب تግራይ ممارصي تقاليسخا نوز سرعات ميلاي ناب حزباوي بيتا خوينات يولع معناته كله له تግራዋይ تو تي دي اف توكس البايلو توقعت وهي الله خللو تግራዋይ لذي منا اكل ህዝብ ኮይና ምስ ህዝብ ኩግን ጌርና ስርዓታው ለውጥ ልመጽሉ ወይ ድማ አገዲድና ላብ ሰላም ጥርጴዛ ልነምጽሉ ኩነታት ክፍጠረሉ መንግስት ወሪዱ ይራዮ ሓደ ካላይ ነገርካ ህዝብ ትግራይ ካ ጎበዝ ይኹን ንባዕል ይመለስ ወጣት አይሸወድ አነ ዘእድብል ወጣት ሕጅ ድታለል ደሎ ክሽየጥ ይብሉን ጀግና ኾናለሁ خمس لعلي የለና መንግስት ግን ወሪዱ ክሪኦም አለው እዚ እድብል ካብ መንግስት لعلي የለና ወሪዱ ሰላም ይስፈን ዋላ በቤተ ክርስቲያን ይሁን ዋላ በኸለ ይሁን ዋላ በስላም በክርስቲያን በማንኛውም ሰላም ወሪዱ እቲ ህዝብ ትግራይ ሰላም ክቀስናለሁ አነ እዚ እድብል ንምንታይ ህዝብ ትግራይ ጉዳይ አይደለም ማንም ጉዳይ አይደለም ሕጂ